Hello, students. How are you? Fine, thank you. Now we have English. We love English very much. Hey! Today we'll study our reading lesson. So please open your pupil's book on page 36, please. Thank you. Okay, remember last time, ya habibi? We have learned these new words. Okay, today we will study them in the reading lesson. رح ندرسهم كيف استخدموهم بدرس القراءة لليوم. What is the title of our reading lesson? It is play time. Play time. Play لعب time وقت. وقت اللعب. وقت اللعب. Play time. Play time. Play time. Bravo. Look quickly at these children. What are they doing? They are running, jumping, skipping. فتحات الوردة. غمضات الوردة. Hopping. الحجلة عرج الوحدة. Throwing a ball. Remember? And this lovely game. الشطرنج. لعبة الأذكياء. أنا كتير بحب هاي اللعبة. خلينا نتعرف على اسمها بالإنجليش في نهاية درسنا لليوم. يلا أنا كتير متحمسة معكم. أشوف الحصة. نشوف الدرس. So the title is play time. It is play time. The children are in the playground. They are running and shouting. They are jumping and laughing. So, هل شايفين الطلاب باخذوا حصة درس؟ في عندهم حصة باخذوا بدرسوا فيها؟ No. ممكن يكونوا they are at break. ممكن يكونوا بالفرصة they are at play time. ممكن يكونوا بحصة نشاط, حصة لعب, وقت اللعب. Okay. طيب. It is play time. It is play time. إذن هو وقت اللعب مش وقت حصة. Good. The children are in the playground. The children are in the playground. I circle playground. Why? Because if I ask you, are they in the classroom? Classroom يا مس غرفة صفية. هل هذول الطلاب موجودين بالغرفة الصفية؟ No, they aren't. They are in the playground. They are in the playground. هم موجودين وين؟ بساحة اللعب. بساحة المدرسة. Okay, يا مس playground. نسميها ساحة اللعب أو ساحة المدرسة. Okay, للعب. المخصصة للعب. They are running and shouting. Running, قاعدين. Run, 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 running. بركضوا. Shouting. ها بصيحوا. صح هيك أنتوا بتكونوا في المدرسة بالساحة. صياح وفوضى. صح. وحد بيوقع الثاني وحد بيدز الثاني وحد بيركض وحد بينط. They are jumping. Jumping بيقفزوا. And laughing. Laughing. طيب إذن ها كلمة جديدة علينا خلينا نتعلمها. Let's learn it. Laugh, G والH مس من الفضم F. Laugh, laughing, laughing. أنا كتبت هون ها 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 ها. عارفين ليش؟ لأنه laughing معناها بيضحك بصوت عالي. هلأ smile, smile يبتسم. لكن لما أنا أطلع صوت للضحكة بتكون laugh. بسميها الكلمة laugh, laughing, laugh, laugh, laughing. بيضحك بصوت إله صوت للضحكة. يعني if you look here at these girls, هم they are laughing. قاعدين بيضحكوا صح؟ they are laughing. يا عيني عليهم. اوكي معناته كتير مبسوطين. Yes. It's very fun. كتير ممتع لهم. And they are very happy. كتير سعيدين. Now look please at these girls. These girls are holding hands. Holding يعني ماسكين بأيدين بعض. They are holding hands. They are skipping. شطورين. لعبة فتحت الوردة صح. Skipping. Skipping round and round in a circle. بشكل دائري هم. They are skipping round and round in a circle. مشكلين دائرة. إذن هم بتنطوطوا هيك البنوتات بخفة. هم يشكلوا دائرة. Skipping. Skipping. Okay. They are singing. Singing. بيغنوا. ليلى يا ليلى ليش عم تبكي بدي رفيقاتي قومي تنقي لك واحدة منا. Singing صح.
معناها singing بيغنوا. They are not shouting, they are singing بيغنوا. They are playing a game. Playing a game قاعدين يلعبوا لعبة. What is the game؟ افرضوا أنا بدي أسألكم شو هاي اسمها اللعبة؟ برافو شطورين. It's skipping. It is skipping. So the game is skipping. مشان هيك أنا أعمل circles عليهم and matching them. وعملت وصلتهم ببعض. So the game is skipping. حلو كتير. طيب skipping مين يذكرني كمان اللعبة الثانية لskipping؟ يعني عليهم لعبة نطة الحبلة. Do you like it؟ Yes, I do. Now, let's move to the next paragraph. Look, what is the name of this game? Hopping, لعبة الحجلة على رجل واحدة. يلا. Look at this girl. This girl is hopping. Is hopping on squares. On squares. Remember square? Square, مربع. Miss, look. They draw. Squares or circles؟ بيرسموا مربعات بلعبة الحجلة ولا دوائر؟ Circles or squares؟ Squares! برافا! مسية إذا سألتوا ماما أو بابا أو حد فيكم بيلعبها هي بترسموا هيك على الأرض بمربعات وبترقموها. خلينا نكمل نشوف شو هاي اللعبة بيحكوا عنها. There are numbers in the squares. Numbers يعني في أرقام على هدول السكويرز. So 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Then these are numbers on squares. موجود عليها. There are numbers in the squares على في المربعات. طيب. There is a stone. There is a stone. Remember what is the stone? Stone حجر. Remember؟ عرفنا ليش هلا استخدمناه؟ ليش تعلمناه؟ بدرسنا لليوم لأنه يستخدم في لعبة الهوبينج. It's used in the game of hopping. Stone in one square. هلا هاي this girl is throwing the stone. بترمي الحجر على المربعات. ممكن يجي على رقم 5, 4, 7. هلا هو وين جاي عندها يا مس؟ Look. يعني قربت لكم الصورة على number 6. صح؟ صح انتوا شايفين معي؟ على number 6. هلا هي بتبلش hopping. تصل لعند الستون. وبعدين هي she gets it بتاخده she gets it بعدين بتكمل لنمبر 10 hopping وبترجع back لا تتصل لون وبعدين out بتكون شطورة إذنها قدرت تتحمل تكون hopping ممتاز. So there is a stone in one square. This is a game too. So if I ask you what is this game? Hopping. Excellent. Hopping in squares. Hopping. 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 مشان هيك أنا عملت لهم circles. Matching them and matching them. Okay. طيب. معناها this game is hopping. Do you like hopping? Yes, I do. Can you hop? تقدر انك تنط على رجل واحدة؟ Yes, I can. I played this game very much when I was a child. لما كنت صغيرة. ولساتنا صغيرة. Now, look at these children. These children have got a ball. These children have got a ball. هدول الchildren شو مالهم؟ Have got a ball. Have got a stone. محم حجر. No, have got a ball. What is the color of this ball? Yellow. It's yellow. It's a yellow ball. It's a yellow ball. Okay, now look. These children have got a ball. The girl is throwing the ball. Now, if I ask you, who is throwing the ball? The girl or the boy? Excellent, the girl. The girl is throwing. هي اللي بتترمي البول. صح؟ مال البوي. Remember the word? ماسك ايده فاتحهم هيك خدناها الكلمة بالوحدة الأولى. Excellent. Catch. Catch. قاعد هو هيك عامل أدي صح التنتين. Catch. He will catch it. بده يمسكها. So let's continue. So the girl is throwing the ball. The small boy. Small boy يعني الولد الصغير. Is looking at it. Miss looking معناها
بيستخدم عيونه حاسة البصر وبيطلع عليها وبنظر إلها مشان يشوف كيف بأي اتجاه بدها ترميها مشان هو يمسكها. To catch it. To catch it. هلا سألنا Can he catch it? Can he catch it? بيقدر يمسكها؟ إذا إنك شاطر يا باي تمسكها. أوكي أولاد الصف الثاني شطورين بيعرف يمسكوها. They can catch it. Now the last game. وصلنا للجيم الأخيرة. يا عيني شو متحمسين نعرف هاي ونعرف معلومات عنها. Look, these children. بلش يحكي لي عن الboy والgirl. These children are sitting at a table. مس ما حكينا عن هذا البوي وعن هاي الجيرل، هدول واقفين. حكينا عن هدول القاعدين اللي بيشاركوا بلعبة الشطرنج، اللي بيشاركوا بلعبة أو اللي بيلعبوا لعبة الشطرنج. sitting sit down، لما أحكي لكم sit down اجلسوا، stand up وقف، وصح sitting جالسين، at a table حول الطاولة. so these children، أنا بحكي عن مين؟ عن الأطفال القاعدين بيلعبوا لعبة الشطرنج sitting. They are playing a game. قاعدين بيلعبوا لعبة. هلا رح نعرف شو اسمها. What is it? Two friends are watching quietly. طبعا بيحكي عنهم انهم هم عددهم two. ما بيزبط انه يلعبها اكتر من two. ما بيزبط ثلاثة ولا بيزبط اربعة. Just بتها لعب فريق بوقض الحجارة لونهم اسود بلاك. وفريق واحد سري بوقض اللي هو خلينا نحكي الجيش هذا الابيض. وايت الجنود مع الملك والوزير والقطع هاي قطع الشطرنج. فواتشينج كوايتلي، كوايتلي يعني بهدوء، كوايتلي بهدوء. ليش؟ لانه هاي بتها تركيز وهدوء وذكاء، نستخدم عقولنا وين بدي احرك هذا الحجر احسن لحدا ياكلني. صح، اللعبه كتير حلوه. كان يو بلاي ذس جيم؟ خليني أسألكم يا مس، كل واحد يحكي لي إذا بتقدر تلعب لعبة الشطرنج احكي لي yes I can، وإذا ما بتقدر للأسف احكي لي no I can't. حلوين شطورين الله يسعدكم. What is it؟ قال بسألنا أنه إحنا شطورين بنعرفها. We know it. It is chess. C-H-E-S-S chess اللي هي الشطرنج. Chess بسألنا أنه منعرفها. منعرفها طبعا، إحنا شطورين ولا شو مفكرنا. chess. إذا what is the game؟ chess. ياريت تكتبوا كلياتكم بعد السؤال إنها منسميها chess شطرنج، معناها لعبة الشطرنج. we call it chess. do you like chess؟ yes I do. do you play it؟ yes I do. معناته أحسن ما نضل نلعب بالتاب. شو رأيكم يا مس؟ هيك بوقت حابين نغير جونا عن الدراسة. اوكي نلعب لعبة الشطرنج، وهي فعلا بتنمي ذكائنا وقدراتنا. صح، معناها يا ذكيين يا حلوين. هيك بكون كملنا درسنا لليوم. الله يرضى عليكم، ديروا بالكم على حالكم ولا تغلبوا الماما. ماشي، الله يرضى عليكم. يلا الله يسعدكم. goodbye.